أرأست زينا إثيوبيا مس إرترا زلوا وطري بسلام نمفتح كتجدد مخانة يقلت الله إرتراوي أسر أب بيت معصر تعباي بريطانيا موتو ترغيبو محبر الدوب ألبو غازيت أنياتات سوسا غازيت أنياتات كم زتقاتلو قليتو أب يمن زركبو حدنت بشتشة مليون تمزابلتي زي وحسنة مكبي كم زاقات أمون تقليتو قدماي منيستر صوماليا حدش منيستر شيمو أمريكا أب متعاوبو هرمز تقبروز نبرت عجبة مراخب دوابيلاتو ربع شدشة جنبوت عم تخلت تشحن إسران شدشن سلامتنا قبل تلفزيون إيرسات يبتحهم كبرات تخطات لنا نلومي استدلوا زيناتات حيزنا لكم قريبنا لنا رستاتهم سامعهم سرسرهم سعب إثيوبيا مس إرترا زلوا وطري بسلام نمفتح كتجدد مخانة يقلت الله أمريكا زوباو وطرنا وسغا أبز خدول زلوا أوان قبل علي إرترا بيراتوز أنحت أجدا بملعل ناب نبور زمدناتات كتسجاجر تشباشب مهلوا إثيوبيا أتمس إرترا زلوا زي مردا بسلاموي من جدي كتفتح كجددا كم زخل تنتي حبرو بمسارات أبصاب رويترز إزلوت إزمت إزلوا مع كلاي مبرع دحر زجات أما وطري أب تقامت أو هرمز تفترة مزنبع حويسو أب وسنتي مسمرات بحري علماوي أغلبون حيلة أب زخدل زلوا أوانيوم أزي سوقمتي أب قرنا أفريقيا داغماي جيتشت كيف ترى أب سجل زل أوان زوسف زلوا كانت خنا أب مزجب سبقوي مسلاتن سرعة محدران إيرتراجن سكفتات أسعيب اللون اتزوباب سنكتي أب سودان زكاير زلوا كيناتن أب سوماليا زلوا زي مرققان جنا أب زي مرققا يزركب بتاريخ زمدنا واشنطن أسمران بسنكتي سرعة كدف كختلو الزنحة ملكاوي والتهدرون عفناونا كايدان العليك للتعسرتات عامتات تبتي خطاني حيوم إرترا دحرنات إنت هاجراوي مرجع بزي مكياد حنت خابتن أزين عفناوين هاجرات عالم كوينا بمصنحة دبلوماسيوي تنتلو أقات إمام منبارو يفلد أمريكا ني إرترا كم استراتيجيكاوي مشارختي كتريا جميرة أب زلات الأوان أتي أب مونغو إتبان إرتران زلو وطري مفتحي كركب تثبيت كم إزقبر تعزبتي قلتو أزم زي كون جن أتسقمتي نتهلو زواوي كنتات زيادة كتحلالخا كم زخل يتنقو إرتراوي أسرة ببيت مأسرتي عباي بريطانيا مويتو ترخيبو أب عباي بريطانيا نعد ملك مأسرتي تفريدو زنحة محرة أبزي ميكايل استبهالة إرتراوي زيغا أب هيرتفورد شاير أبزركب بيت مأسرتي مويتو كم استرخبه تأبات حبرو مرمرتي إتموت بعلو زفت أمام خانو قليزو مالو مخنيات مأسرتي محرة أبزي ميكايل أبكل تشحن 10 نودي 4 عامة أبو شدشت قلعون غاري بريسكو بخارة بمقطال مخانو يتقاز أتي فتأمة أب وايت تشابل أب زركب هوستيل كلتيوم سبات بحدا أبز حدرو لأقاط أمي كم استفت أمي نقر أتقداي دحرتي بخارة زبت حوم موقداتي أبتو بوتا مويتو كم استرخبه يحبر نازل سعيبو بوليس بزكايرو متراي أب تحت قيداتيو نعد ملك مأسرتي مالتون 15 عامة بمقوح كأسر تفريدو سرح تنياتات بيت مأسرتي بزعبا بهارياتي هنت عنا أمروك أتالي سكفتا أين برومن أباك شنانايت بيت مأسرتي تحابر بمنبارو كم حدا رقو سبير إيوا كم زنابرون يحبرو قدمي موتو مسكال أسور زي مردا قات إيمو كم زنابرا كوانت تتقلزة سمزقن أبزل على حدقا كم زنابرا زحبرنا يمتنك أطا ملكتات كم زينابرا بمقلات نفس قتلت فتيمو كم زموتا دما مدمدمتا كم زهبلو تحبريتا يرد إزو قداي أوشت أبيات مأسرتي عباي بريطانيا بزعبا دحنت أسراتن مكتتالت عنا أمرون داغماي سكفتاتات أبقيسلون محبر دوبال بو غازيطنياتات سوسا غازيطنياتات كم استقتلوا غليصو محبر دوبال بو غازيطنياتات ريبورترز ويزاوت بوردرز ابي 2025 بوحدو سوسا غازيطنياتات ابي سرح توافيروم انهلو كم استقتلوا غليصو اتي تكال ابتي باسرائيل استغبط غزاتات فلسطين كالاي تخطاتالي عامت قتال بوتا كم زخنه حبيروم بدرجة هاجرة بفلسطين 25 مكسيكو 9 ببيرو 4 بيوكرين إكوادور 3 ككلتا دما بسودان ديمقراطية ريبابليك كونغو بنغلاديش استقتلوا خينا زي ترفقة أبكالوت هاجرات كم استقتلوا اتمرداتا يملاخت زحلف عامت 2025 204 غازيطنياتات سرحتنياتات مع كنات زينان كم زطفو تتحلق غازيطنياتات زغلص خينو سوريا 37 مكسيكو 28 كمون عراق 12 كم استأسروا أفليتهم
ማሕበር ዶባልቦ ጋዜጠኛታት ኤርትራ ሓንቲ ካብተን ናጽነት ፕረስ ዘይብለን ዝኸፍአ ሃገራት ዓለም ምዃና ብምጥቃስ ካብ ዝኾነት ሃገር ንላዕሊ ናጻ መራኸቢ ብዙሃን ዘይብላን ንነዊሕ ዓመት ጋዜጠኛታት ብምእሳርን ከም እትልለ ይገልጽ። እቲ ትካል ኤርትራዊ ሽወደናዊ ጋዜጠኛ ዳዊት ኢሳቅ ዝርከቦም ካልኦት ካብ 2001 ጀሚሮም ተኣሲሮም ዘለዉ ኤርትራውያን ጋዜጠኛታት ክፍትሑ ብተደጋጋሚ ፀዊዑ እዚ ከምዚሉ እናሃለዋ ብ2025 ኣብ መላእ ዓለም ክብረ ወሰን ብዝሓዘ መልክዑ ብውሕዱ 129 ጋዜጠኛታትን ሰራሕተኛታት ሚድያን ከም ዝተቐትሉ ኮሚቴ ምክልኻል ጋዜጠኛታት ሲፒጄ ሓቢሩ ምንባሩ ዝዝከር እዩ። ልዕሊ 60 ሚእታዊ ድማ ኣብ ግጭት እስራኤልን ጋዛን ከም ዝተቐትሉ ዝሓበረ ኮይኑ ብቐንዱ ብሰንኪ ወተሃደራዊ ስጉምቲ እስራኤል ምዃኑ ይግለጽ። ኣብ የመን ዝርከቡ 1.6 ሚልዮን ተመዛበልቲ ዘይውሕስነት መግቢ ከም ዘጋጥሞም ተገሊጹ። ኣብ ምምሕዳር ማሪብ የመን ዝርከቡ ልዕሊ 1.5 ሚልዮን ውሽጣዊ ተመዛበልቲ IDPs ኣብ ሓደጋ ዘይውሕስነት መግቢ ከም ዘለውን ብህፁፅ ዝሰፍሐ ሓገዝ መግብን መደባት መነባብሮን ከም ዘድልዮም ሓድሽ ጸብጻብ መንግስቲ የመን የመላኽት። ኣብ ማሪብ ዝርከብ ፈጻሚ ኣሃዱ ምሕደራ ማዓስከራት ተመዛበልቲ ኣብ ዓመታዊ ጸብጻቡ ኣስታት 1.6 ሚልዮን ተመዛበልቲ ብሰንኪ ሕፅረት ዕድላት ስራሕ ትሑት ኣታዊታትን መደባት መነባብሮን ኣብ ኣዝያ ሰካፊ ኩነታት ከም ዘሎ ይገልጽ። እቲ ጸብጻብ ኣብ ዝሓለፈ ዓመት እናሰፍሐ ዝኸይድ ዘሎ ክፍተት ዘይውሕስነት መግቢ ከም ዘመልከተ ዝሕብር ኮይኑ ልዕሊ 52 ሚእታዊ ስድራ ቤታት ዝተፈላለየ ደረጃ ዘይውሕስነት መግቢ ከም ዘጋጥሞም ይሕብር። ብመሰረት እቲ ርኽበት ኣስታት 140,000 ስድራ ቤታት ቅልጥፍ ሓገዝ መግቢ የድልዮም። ካብዚኦም እቶም 16,900 ስድራ ቤታት ምንጭቶት ምሳኑ ኣብ ኣዝዩ ኣገዳሲ ደረጃ ጥሜት ክበጽሑ ከም ዝኽእሉ ጸብጻብ የመን ኦንላይን የመላኽት። ቀዳማይ ሚኒስተር ሶማልያ ሓድሽ ሚኒስተር ሸይሙ። ቀዳማይ ሚኒስተር ሶማልያ ሓምዛ ዓብዲ ባረ ንዓብዲ ፊታሕ ቃሲም መሐመድ ሓድሽ ሚኒስተር ዜና ባህልን ቱሪዝምን ገይሩ መዚዙ። ዳውድ ኣዌስ ጃማ ድማ ካብ ስልጣኑ ተሃልዩ። እቲ ሽመት ብመሰረት ሕገ መንግስታዊ ድንጋገታት ዝተገብረ ኮይኑ ምስ ፕሬዚደንት ሓሰን ሼክ መሐሙድ ድሕሪ ምምኽኻር ዝተገብረ ምዃኑ መንግስቲ ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለፂ ሓቢሩ። እቲ መግለፂ እቲ ሚኒስተር ነበር ካብ ስልጣኑ ዝተኣልየሉ ምክንያት ኣይገለፀን። ቀዳማይ ሚኒስተር ሓምዛ መንግስቲ ቀዳምነታቱ ንምፍታሕ ኣብ ዝዕረሉ ዘሎ እዋን እቲ ሓድሽ ዝተመዘዘ ሚኒስተር ስርሑ ብብቕዓትን ተወፋይነትን ክፍጽም ኣተሓሳሲቡ። ኣብዲ ፊታህ ቅድሚ 21 ግንቦት 2025 ኣብ ካቢነ ሚኒስተራት ኣብ ዝተገብረ ምትዕራይ ምክትል ሚኒስተር ምክልኻል ኮይኑ ከም ዘገልገለ ጸብጻብ ሂራን ኦንላይን የመላኽት። ካብ ዜና ሶማልያ ከይወፃና ኣሜሪካ ንዕጡቃት ዳዒሽ ሶማልያ ዕላማ ብምግባር መጥቃዕቲ ኣየር ተካይድ። ሓይልታት ኣሜሪካ ምስ መንግስቲ ሶማልያ ብምውሃድ ኣብ ሰሜን ሶማልያ ኣብ ልዕሊ ዕጡቃት እስላማዊ መንግስቲ ጉጅለ ዳዒሽ መጥቃዕቲ ኣየር ከም ዘካየዱ ኮማንዶ ኣሜሪካ ኣፍሪካ ኣፍሪኮም ገሊጹ። እቲ መጥቃዕቲ ብ4 ግንቦት ካብ ወደባዊት ከተማ ቦሳሶ ኣስታት 75 ኪሎ ሜትር ንደቡባዊ ምብራቕ ኣብ ዝርከባ ኣኽራናት ጎሊስ ዝተፈጸመ ኮይኑ ምስቲ ብዳዕሽ ሶማልያ ዝፍለጥ ምስ ጉጅለ እስላማዊ መንግስቲ ሶማልያ ምትእሳር ዘለዎም ተዋጋእቲ ዒላማ ዝገበረ ምዃኑ ኣፍሪኮም ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሮም። ሶማልያ ካብ ዳዕሽ ሶማልያን አልሸባብን ዝርከቦም ኣኽረርቲ ጉጅለታት ቀጻሊ ስጋኣት ኣጋጢምዋ ከም ዘሎ ይፍለጥ። ኣፍሪኮም ሰበ ስልጣን ሶማልያ ብምትሕብባር ዕጡቃት ጉጅለታት ንምምካትን ኣወፃኢ ሃገራት ንረብሓታት ሓይልታትን ዜጋታትን ኣሜሪካ ኣብ ሓደጋ ንምእታው ዓቕሞም ንምንካይን ከም ዝቐጽል ኣረጋጊጹ። ናይ መወዳእታ ዜና ኣሜሪካ ኣብ መጻወ ሆርሙዝ ትገብሮ ዝነበረት ዓጀባ መራኽብ ደው ኣቢላቶ። ኣሜሪካ ኣብቲ ቁልፊ ዓለማዊ መስመር መራኽብ ዝኾነ መጻወ ሆርሙዝ ከም ኣካል ናይቲ ምስ ኢራን ዝነበረ ወጥሪ ንምቅላል እትገብሮ ዝነበረት ዓጀባ መራኽብ ንግዚኡ ከተቋርጾ ምዃና ኣፍሊጣ። ዶናልድ ትራምፕ ኣብ ዝሃቦ መግለጺ ኣሜሪካ ነዚ ውሳነ ትወስድ ዘላ ምስ ኢራን ኣብ ስምምዕ ሰላም ንምብጻሕ ካብ ዘለዋ ድሌት ዝተበገሰ ምዃኑ ኣመልኪቱ። ኣብ ዝቐረበ እዋን ኣብቲ መጻወ ንዝካየድ ንግዳዊ መራኽብ ዝጸሉ ምዝንባዕ ኣጋጢሙ እኳ እንተነበረ ናብ ስምምዕ ዝወስድ ዓቢ ለውጢ ግን ከም ዝተረኣየ ትራምፕ ወሲኹ ገሊጹ። ንሱ ነዚ ዝገለጸ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ዘካየደቶ መጥቃዕቲ ከም ዘቋረጸቶ ብሰሉስ ድሕሪ ምግላጹ እዩ። ሩቢዮ ኢራን ኣብ ልዕሊ በቲ መስመር ዝሓልፋ መራኽብ ሓድሽ መጥቃዕቲ እንተፈንያ ኣሜሪካ ዓቢ ወተሃደራዊ ምላሽ ከተስዕበላ ምዃና ኣጠንቂቑ ምንባሩ ይዝከር። ኢራን ብወገና ነቲ ስምምዕ ሰላም ክትቀበሎ ትኽእል ወገናውነት ዘይብሉ ምስ ዝኸውን ጥራይ ምዃኑ ገሊጻ ኣላ።
ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝተዳለወ ዜናታት ኣብዚ ዛዚምና ኣለና ሰላም